Bonjour à tous, aujourd'hui on se retrouve ensemble pour réaliser une recette traditionnelle algérienne. C'est la recette de la fameuse tarneta au tamena. En général, on la prépare pour la femme qui vient d'accoucher ou pour le Mawlid Nabawi. سلام، مرحبا بكم معايا في قناتي وصفات طاليان. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح ندير معاكم الوصفه تاع الطمينه ولا التقنته. هذه التقنته حنا نديروها نافسه للتزييد ولا نديروها في المولد النبوي. Pour réaliser ma recette, il me faut 2 doses de semoule moyenne. Moi, j'ai mesuré avec un verre. Là, j'ai 2 verres de semoule moyenne. هنا الوصفه تاعي لقلي 2 عبوره تاع سميد. هنايا العبار عبرت بكاس يكون سميد متوسط. Il me faut un verre de beurre fondu. هنا عندي كاس تاع دهن ذايب. Ici j'ai un demi-verre de miel. هنا عندي كاس قل ربع تاع عسل. J'ai un demi-verre d'amande. هنا عندي نص كاس تاع اللوز. اللوزه هنايا فسختها وقليتها في شويه تاع زيت. Et 2 cuillères à soupe de chemia que j'ai pris chez les Turcs. وهنا عندي جمغار كبار تاع حلوة الترك. Alors pour commencer ma recette, je vais d'abord placer ma semoule dans un panier à vapeur. Je vais la faire cuire à la vapeur. Voilà, là je vais placer un torchon propre au fond de mon panier à vapeur. هنا باش نبدا الوصفه تاعي غادي ندير السميد تاعي قبل في كسكاس، غادي نفوره كيما تشوفوا معايا. هنا درت سربيته وفرغت فيها السميد تاعي. دروك غادي نغطيه وندير في لافابور. Là je vais programmer mon robot à 120 degrés pendant 10 minutes. هنا غادي ديروه نتوما تفوروه 10 دقائق. Voilà, ma semoule elle est prête. Elle est cuite. ها هو السميد تاعي صاي طيبته هذيك 10 دقائق. ها هو جد معايا. Et maintenant je vais verser ma semoule dans un bol. دروك غادي نفرغ هذاك السميد تاعي اللي طيبته نديره في زلافه. Alors maintenant je vais essayer d'ouvrir les petites boules qui sont formées. فوالا هنايا هادوك اللي تعجنوا لي نسي نحل فيهم بليديا. Voilà, ma semoule elle est tiède. Maintenant je vais la verser dans une poêle à fond épais. هنايا بعد ما السميد تاعي برد غادي نفرغه في مقله تكون شويه ثقيله. Voilà, et maintenant je vais faire revenir ma semoule sur un feu doux. هنايا غادي نحمص السميد تاعي على نار متوسطه. Voilà, je continue toujours de mélanger pour éviter que ma semoule ne se crame pas. هنا كيما كتشوفوا معايا ما حبش التخلط، ما يليقش تحبسوا باسكو السميد تاعكم غادي نحرق لكم. Voilà, ma semoule elle a pris la couleur dorée que je cherche. Maintenant je vais la verser dans un bol. ها هو السميد تاعي دا لا كولور اللي بغيتها. نتوما على حساب ما تبغوا تنجموا تزيدوا الثاني ديروا فونسي، تنجموا تحبسوا. دروك غادي نديرها في زلافه. Là je viens de mixer mes amandes que j'ai grillées tout à l'heure.
جو في لي راجوتي ا ما سمول. هنايا طحنت هذاك نص الكاس تاع اللوز تاع قبيله اللي قلت لكم قريتها في الزيت وزدتها على السمول تاعي. نتوما تنجموا تزيدوا الكوكا ولا الجنجله اللي عندكم. بي جو راجوت مون بور فوندو تياد. دروك زدت الدهن تاعي اللي ذوبته قبيله راه شويه تياد راه دافي. جو راجوت اوسي مون دومي فير دو ميل. زدت نص الكاس تاعي تاع العسل تاني. Et si vous avez utilisé un beurre doux, vous rajoutez juste un peu de sel, une pincée de sel. هنايا اللي ما يكونش عندها الدهان اللي مالح، انا درت الدهان اللي في مالح، تزيد قصه تاع ملح. Voilà, maintenant je vais rajouter 2 cuillères à soupe de chemia. Comme je disais tout à l'heure, on peut la trouver chez les Turcs ou à Leclerc, Carrefour. انا هنايا زدت 2 مغارف كبار تاع حلوة الترك. حنا هنا نشروها عند التروكة. انا نحسن هنايا درت كاس قل ربع باسكو اللي دايره حلوة الترك. نتوما اللي ماش غادي دير حلوة الترك تعمر الكاس حسن. Et je mélange tous mes ingrédients pour que ma semoule absorbe bien les liquides. ونخلطهم كاع مع بعض هكذا السميد تاعي يشرب لي هذوك السوائل. Maintenant je vais la laisser bien absorber les liquides avant de rajouter 2 cuillères à soupe de lait. هنا غادي نخليها تشرب هذوك السوائل ومن بعد نزيدها 2 مغارف كبار تاع حليب. هذاك الحليب غادي يطريها من بعد ما تجيش حاشه بيه. Voilà, ma semoule elle a bien absorbé les liquides. Maintenant je vais rajouter 2 cuillères à soupe de lait. Voilà, كيما راكم تشوفوا معايا هنايا السميد تاعي سيشرب لي هذاك الدهان والعسل. دونك غادي نزيد 2 مغارف كبار تاع حليب. هذا الحليب دروك هنايا غادي يخليها لي طريه، غادي ما تجينيش حاشه كي ناكلوها. وهذوك لي مورسو الكحلين نشوفوا فيهم هذاك بيستاش باسكو حلوة الترك اللي شريتها فيها البيستاش. Voilà pour la décoration, j'ai préparé, je mets dans une assiette un peu de cannelle, j'ai un peu d'eau, j'ai des emporte-pièces et quelques bonbons. هنا بالنسبه للديكور ديت شويه تاع قرفه درتها في طبسي، شويه تاع ما باش نغطس فيها الطوابع تاعي. هنا عندي طوابع مانيش عارفه وين اللي غادي نخدم به، انا حطيتهم و جو في فوار ابري. وهنايا شويه هذوك البوجه تاع الكاطو. Voilà, pour servir la tarnata, moi j'ai choisi une assiette plate. Maintenant je vais verser un peu de mon mélange dans l'assiette. انا هنايا خيرت طبسي هكذا بلا هكذا كاع مسطح. وانتوما كل وحده وكيما قلت لكم الديكور كل وحده ودير على حسب الذوق تاعها. Et à l'aide d'une petite cuillère, je vais essayer de lisser mon mélange. فوالا هنايا ديت مورف صغيره وغادي نسيي نرطب في السطح تاع التقنته. فوالا حنايا هنا من جوايا هنا في الجزائر جهه الغرب من معسكر نديروها شويه طمينه ناشفه كيما هكذا، بصح كاين مناطق في الجزائر يطبخوها شويه سائله. اللي يبغيها جاريه يعمر الكاس تاع العسل، يعمرها كاع كاس تاع عسل. انا درت كاس قل ربع، هما يدير كاس تاع عسل ولا يزيدوا شويه حليب مين يبغوا يديروا الدغيساج مين يبغوا يديروها في الطبسي. Voilà, maintenant je vais faire des parts individuelles. J'ai des petites tagines comme ça, juste pour vous montrer la deuxième déco.
هنايا عندي هنا اللي بغات دير زعما كل واحد وكل فرد وحقه. هنا ديت الطواجين هادو صغار، غادي نوريكم الديكور كي غادي نديرها معاكم، وثاني نرطبهم كما درت قبيله لهذيك لاسيت الكبيره. Pour la décoration, je choisis ce modèle, un emporte-pièce rond avec des pétales. هنايا خيرت هذا الطابع اللي جاي فيه طابع تاع الورده، وانتم كما قلت لكم كل واحد والذوق تاعه في الديكور. Et au milieu, je ferai ça, une rose, je vais faire une rosace. وهنايا ديت هذا الطابع تاع الوردة، درت وردة في الوسط. Et pour finir ma décoration, j'ai pris des perles argentées avec des petites étoiles aussi. Je vais essayer de les placer autour de mon assiette. وهنايا انا عندي هاد البوجات هكذا ونجمات. البوجه درتها في الوسط تاع الورده والنجمه درتها دايره كاع للطبسي. Et là j'ai rajouté quelques amandes grillées aussi. انا زدت شويه تاع اللوز اللي كان باقي لي على قبيله، هذاك اللي حمصته بقالي. Et pour la décoration finale, j'ai pris des amandes effilées. Je vais essayer de placer autour de ma semoule. وهنايا ديت شرائح تاع اللوز، وغادي نسيي ندير فيهم كاع الطمينه، كاع الجوانب تاع الطمينه. Et maintenant, je vais faire une petite décoration pour ces parts individuelles. وانا غادي نشوف كيفاش غادي نديكوري هادو الطواجين الصغار.
pour cette deuxième part j'ai mis autour des amandes grillées. وهذا الطاجين الزوج درت فيه دورت عليه كاع اللوز. Et voilà, c'est ça ma taqneta. Par contre, pour la décoration, vous pouvez le décorer aussi avec des dragées, pistaches, noix de cajou. C'est comme vous voulez. Voilà, هذا هو الديكور اللي خيرته التقنته تاعي. نتوما تنجموا ديروها بالبيستاش ولا ديروها بالدراجي تخيروا الوان واحده اخرى. انا هذا هو اللي كان عندي، وهذا هو تاني الذوق تاعي. Voilà, c'était ma recette d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. هذه هي الوصفه تاعي تاع اليوم. نتمنى ان شاء الله تكون عجبتكم. نقول لكم صحه وعافيه لكم. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده. À la prochaine, au revoir.